في كاسة ناشولة هنا في هنا هي هذا كاسة تشين في كاش انت في كاسة كاش نو نكالز فلا مون مورا باي ما شاء الله هنا فهمش هلا فركاتي السلام عليكم ওয়ালাইকুম আসসালাম। মনটা ভালো না ভাই, বসে আছি বিকেলেতে। বউ নাই বাসায়, তাহলে মনটা ভালো না। هوني دبونا يباشاي مش فاكت ان فكاسة مش فاكت في كاسة كان شيء كابا كاسة হ্যাঁ ভাই, মনে অনেক কষ্ট, বউ নাই বাসায়, এক সপ্তাহ ধরে বিকেলে খাইয়া ما شاء الله ما شاء الله هنا فكاسة في بيت كالي بيت ما شاء الله ان فكاشن كالي بيت ان فكاشة كابا جنجا বউ নাই, মন ভালো না ভাই, এলে আইসি নাই বইছি মানুষজন দেখলে একটু ভালো লাগতেছে। কি কোন? وش فكاشة كالي سنة بعد হ্যাঁ হ্যাঁ, فكاشة كالي كابا كلا فكاشة انت بوناي هوني فكاشة لا كانت جنجا فكاش فهذا بعد তোর ভাই মনটা ভালো না, ভালো লাগে না, তুমি যাও তো, এনতে যাও। وانت فكاشة بالله انا ما شاء الله هنا فكاشة তোর তুমি ভালো লাগে না। وانت كالي فقط كازك في كذا لا ما كذا ان شاء الله كذا